السلام علیکم، گلیں چاروکاں ہر جاگہ ءَ وش سلامت بات ئے۔ مئے براتاں مند سنگتاں، اے ماشاءاللہ مئے درو پرینڈاں، اے ہر وقت لائک کناں، کمنٹس کناں۔ او براتانی مارا لک لک منتوار مند سنگتانی کہ ہر وقت مارا لائک کناں، فالو کناں، کمنٹس کناں۔ اور ترا آئی ڈی ہستیں؟ جی ہو۔ آئی ڈی چی؟ آدو مندش۔ آدو مندش۔ شی الم ویڈیو بچارے، وشیں وشیں ویڈیو داں۔ شمارا ما گوشی شما پد نچارے، برو بچار کے سکیں وشیں ویڈیو ہاں۔ او نا۔ نو مردم کو ویڈیو چاری پدا زانگ بھی توکا ہیں ٹیلنٹ ہستے نہیں۔ جی ہو۔ اور آ براتے میڑے، برات نام کے وہ؟ فہد، مہران۔ مہران نا، آ براتے؟ فہد۔ فہد نا، صحیح۔ یوسف۔ یوسف بلوچ۔ اللہ ہم یعنی شمے باز باز براتانی ما لک منتوار کہ شما مارا ہر وقت گندے، مئے کرا کائے، مارا دل بڈی دیے، کمنٹس کنے، لائک کنے، شمے مہرانی ما لک منتوار۔ مئے اے واجہ دلجم بلوچ ہیں، باز ماشاءاللہ شوقی ویڈیو بنائینی ٹک ٹاک ءَ۔ شما باید ہمیشہ مئے بلوچ چشم دیما برے، او شی ویڈیو ہم بھئی لائک بکنے، دیما شیئر بکنے، بعد شما ریپوسٹ بکنے شی ویڈیو۔ مئے برات ٹک ٹاک بنائینگ ءَ بعد شما دیما ببرتے کہ مئے بلوچ راج ہیں، ما دیما روگ لوٹے۔ اگر یکے ٹیلنٹ پیش داری، ما شما پر باندو چاہی سرا کندیں۔ ہاں۔ باید مکندیں، ما مردا دیما ببریں۔ باز منتواراں۔ نوں ما ہمے وجہ سے بنائینگا ہے نا، ما اسے ہمے قوم چاری کہ ہمے کمو دلگوش بھی۔ دلگوش بھی۔ ہمے ویڈیو چاری کمو کندی، اور دیما کندگ کہتے مارا ہمے چیز پا قوم دوست بھی۔ جی ہو۔ ٹھیک ہے، منتوار۔